تو بن تڙپي جيون گهاريم هيل لڪن ۾ ٻاٻيهي وانگي. تو بن تڙپي جيون گهاريم هيل لڪن ۾ ٻاٻيهي وانگي دل ۾ آهن ڏورا پاڪئين تڙپڻ واري تانگهه رهي ٿي توکي ڏسڻ لئه ڏور کان ساجن آئون هڪڙو پنڌ ڪيان ٿو تون نه ملين ٿو پوء لڇان ٿو تون نه ملين ٿو پوء روئان ٿو. عيدن ميلن ۽ جهميلن کان گهڻو پري لوهاري شريف جي پٽن ڳوٺ عبدالرحيم مهراڻ پوٽي جي مٽيء تان مهينن جا مهينا پکين جيان پري اڏامي روزگار سانگي پنهنجن کان پري رهندڙ مون ساگر امين واڍي جو سڀني سنڌ واسين کي سڪ ڀريو سلام. منهنجي وس صرف ايترو آهي ته ڪو ڏوراپو هوائن جي هٿن تي ائين رکان جيئن ڪنوار جي هٿن تي سرتيون ميندي سجائينديون آهن. استاد محبوب درس چواڻي ته هيء درد وندي دل تو آ وڍي تنهن کي لوڻ ڀري ڀرپور نه ڪر دل اڳي ئي چڪنا چور آهي وڌ چهڪ ڏئي تنهن کي چور نه ڪر اي محبوب مٺا اي ماهه لقا مان آهه ڪيان ته به آهه خطا تون ظلم ڪرين ته به آهه روا اهڙو ظلم مون سين مغرور نه ڪر ڪئين لوهه لڳم ڪئين ڪيف ڪٽيم ڪئين سور ستم ڪئين سور سٺم هڏ چم بنا ٻيو ڪجهه نه ورتم هيڻو حال سندم مشهور نه ڪر هن درس جو ڪر ڪو داد مٺا شل شاد هجين آباد مٺا مون کي هردم رهندين ياد مٺا سو سور به ڏي پر دور نه ڪر ماڻهو من پٿر به ٿين ٿا. ها ماڻهو من پٿر به ٿين ٿا ته ماڻهو دل بحر به ٿين ٿا ماڻهو رڻ مزاج به ٿين ٿا ته ماڻهو ٿڌو ٿر به ٿين ٿا ماڻهو ويران ننگر به ٿين ٿا ته ماڻهو هڪڙو شهر به ٿين ٿا ابراهيم منشي چواڻي ته هر ڪو ماڻهو موتيء داڻو سڀ ڪو پنهنجي اگهه اگهاڻو جيڪو ماڻهو ڪونه وڪاڻو سو ئي ماڻهو موتيء داڻو. ويڪائو ماڻهن جي مزاج تي لکندي دل ٽهڪندي آهي، اندر رتو ڇاڻ ٿيندو آهي ۽ دل ڪٺل پکي جيان تڙپندي آهي. پر مڙڪڻ، مرڪڻ، مهڪڻ ۽ ٻهڪڻ وارن ماڻهن تي لکندي اندر جا ناز ۽ انداز به انوکي تند تنوار ٿي ويندا آهن. ڪنهن شاعر چواڻي، ڪڏهن تلوار ٿي اچ تون مٺا مان مياڻ ٿي پوندس. بدن تاريخ جنگين جي ۽ مان رت ڇاڻ ٿي پوندس. اکين سان اوربو توکي چپن سان چوربو توکي گلن ۾ توربو توکي مٺا مان ماڻ ٿي پوندس. ڪچي جيسين دل ٿيندي جيسين ايندا نه اوڇارا. تيسين سڙ جي سنڀايا تو پڳهه مان پاڻ ٿي پوندس. لهي پيو لڪ تان ڇڪڙو اڏايان ڪانگ ويٺي پر ايندين جي اوٽڙي منهنجي صفا اڻ ڄاڻ ٿي پوندس. ڪيڏو نه سچ آهي اهو ته وقت سدائين هڪ جهڙو نٿو رهي. وهندي پاڻي جيان پاڻ اڏامي ويندڙ پکي جيان پل وهي وڃن ٿا، پهر اڏامي وڃن ٿا ۽ جيون پنڌ ۾ همسفر ٿيندڙ تن جا اجرا ۽ من جا ميرا ماڻهو وڏا دوکا ڏئي وڃن ٿا. مٿن ٽٻڪ ٽٻڪڙا چڪندڙا اچن. کڙيون کيهه ڀڪليون پگهر سر پيرن، ايوڙ ويڙهي چن مون لوڏيان ئي لکيا. سڙن ٿا ڪي ته ڪاٺين جيئن هتي ماڻهو هتي ماڻهو. سڪن ٿا ڪي ته سانٺين جيئن هتي ماڻهو هتي ماڻهو. پرهه جي رنگن ۾ اکيون مهٽي اٿندڙ ڪنهن ڪنوار جيان ڪيتريون ئي ڳالهيون دل مان اڀري اندر جي اڱڻ تي آرس موڙين ٿيون. جذبا جهمريون هڻي چون ٿا ته ساگر امين لک ۽ وقت ماٺ ٿي وڃڻ جو اشارو ڏئي ٿو ۽ آئون هڪ وڏي ڪشمڪش جي راز ۾ پاڻ کي وڃائي ويهان ٿو. جتي ڪاتيء ڪونهي ڏوهه، ڳن وڍيندڙ هٿ ۾ واري سٽ لڙي اچي منهنجو ساٿ نڀائي ٿي ۽ سرمي بنا اکين ۽ سڀ سڻڀ بنا سينڌ جيان سڀئي راز دل جي اندر کي وري به ٻڌائي ڇڏين ٿا ۽ رهجي وڃن ٿا ۽ ائين ئي ڪجهه خيال وري به عڪس تي رقص ڪن ٿا ته تنهنجا نيڻ چمڻ ٿو چاهيان ٽيهن ئي سي پارن وانگي رات به مون کي ننڊ اچي وئي روئندي روئندي ٻارن وانگي. دل درياء جي ڪپن تان پلٽي پوندڙ هي انوکي عشق جو پيار پاڻي توڻي جو ڪا اندر جي اڃ ته اجهائي سگهي نه سگهي پر پوء به سچ اهو آهي ته پورن ۾ جي پليا ماڻهو سور تني جا ساٿي آهن درد اسان کان ڪيئن پري ٿين دل جي گهر جا ڀاتي آهن. پورن ۾ جي پليا ماڻهو سور تني جا ساٿي آهن درد اسان کان ڪيئن پري ٿين دل جي گهر جا ڀاتي آهن دنيا ۾ ڪئين ساگر آهن دنيا ۾ ڪئين ڪاڳر آهن دنيا ۾ ڪئين ٻيڙيون آهن ترنديون آهن ٻڏنديون آهن ٻڏندي ٻڏندي لڏنديون آهن لڏندي لڏندي ٻڏنديون آهن هاء امين ائين چوان ڇو دل جي وڻ ۾ لڏنديون آهن ماٺ انوکي پنڌ نرالا ياد پرين جي لوڏ ٻڌي ٿي روز دنيا ڪئين مست الست ٿي ڪيڏا مون کي نانء ڏئي ٿي، ڪيڏا مون کي نانء ڏئي ٿي. بس بشير ڀاء ڪجهه خيالن جا پنڌ. اڄوڪي خط ۾ ڏوري ورتم ۽ ڪجهه سوري ورتم. سڪ اوهان جي رهي حياتي ته وري لکندس ۽ نه ته به اهو ئي ياد رکجان ته مليا ته ملندياس نه ته گهوري جان جتن تان. آئون اهوئي ساڳيون ساگر امين واڍو، ڳوٺ عبدالرحيم مهراڻ پوٽو. اسان رول ماڻهو رلياسين ته ڇاهي اسان رول.